Bonjour mes élèves, aujourd'hui nous expliquons l'unité 5 projet de vacances. اليوم هنقوم بشرح الدرس الخامس وهو بعنوان مشروعات الأجازة الصيفية. Si vous ouvrez le livre, tu regardes cette photo. Dans cette photo il y a في هذه الصورة سنجد وسائل المواصلات المختلفة. فبنجد عندنا le bus بمعنى الحافلة. طيب، وهنجد عندنا le train صورة القطار. le train القطار. طيب، وهنجد عندنا صورة la voiture وهي السيارة. الوسيلة الأخرى وهي لافيون بمعنى الطائرة. بعد ذلك عندنا صورة لا تور إيفيل وهو برج إيفل. ثم بعد ذلك بنجد لا كومباني وهي القرية. ثم بعد ذلك بنجد تانت أي خيمة. ثم بعد ذلك بنجد لو باتو دون لا مير أي مركب في البحر. إذا نظرنا بعد ذلك في الأسئلة الموجودة عندنا regarde le document et répond aux questions. Où sont les enfants? أين يوجد الأولاد؟ يبقى السؤال الذي في الكتاب المدرسي السؤال الأول Où sont les enfants؟ أين يكون الأولاد؟ للإجابة عن هذا السؤال سننظر إلى هذه الصورة فنجد الأولاد يجلسون مع بعضهم يتناقشون في مشروع الأجازة الصيفية. يبقى إجابة هذا السؤال الأول يبقى هنقول les enfants. نبدأ بالسوجي دايما sont dans le jardin. يبقى الأولاد فين؟ في الحديقة. ليه؟ pour discuter علشان بيتناقشوا sur le projet على مشروع الأجازة de vacances. ونخلي بالنا دايما ان كلمة vacances لابد ان تكون pluriel n'est pas singulier. بعد ذلك السؤال الثاني de quoi parle-t-il؟ يبقى عن أي شيء هم يتناقشون. عن أي شيء هم يتناقشون. يبقى إذن السؤال الثاني de quoi parle-t-il؟ عن أي شيء يتناقشون. يبقى في الإجابة عن هذا السؤال نمرو 2 سنقول يبقى il
parle sur le projet de vacances. السؤال الثالث: où peuvent-ils passer le vacances؟ أين سيقضون الأجازة الصيفية؟ يبقى السؤال الثالث: où peuvent-ils passer le vacances؟ يبقى أين سيقضون أجازتهم الصيفية؟ خلي بالنا إن معنى vacances الأجازة الصيفية. يبقى سنقول ils peuvent passer le vacances au bord de la mer. Au bord de la mer أي على شاطئ البحر. السؤال اللي بعده avec qui؟ يعني مع من سيقضون الأجازة الصيفية؟ مع من سيقضون الأجازة الصيفية؟ يبقى avec qui مع من؟ avec qui مع من سيقضون الأجازة؟ يبقى ils sont avec son ami ou avec sa famille. السؤال الأخير: quel sport peuvent-ils faire؟ يعني أي رياضة هم يستطيعون أن يمارسوها؟ quel sport peuvent يتمكنون من ممارستها؟ الإجابة عن السؤال هذا يبقى ils peuvent faire du bateau et le football. هذا بالنسبة للكتاب إلى المدرسة. بالنسبة للكتاب برافو بنجد أنه يبين لنا أنواع وسائل المواصلات، وهي البيس، الأتوبيس، أفيون، الطائرة، الباتو، مركب، ترين، قطار، مترو، فيلو، عجلة، موتو، موتوسيكل، une voiture، سيارة، une tente، خيمة، parasol، مظلة شمسية، une valise. أول سؤال عندنا في الأكتيفيتي اكتب les mots donnés sous les signes correspondants. يبقى اكتب أسماء
المعطاة أمامك لهذه الصور. طيب عندنا كلمة un parasol, un vélo, une moto, une tente, un bateau, une valise. طيب الصورة الأولانية الموجودة عندنا هنا دي شكل إيه؟ مركب، يبقى إيه؟ هذه un bateau. الشكل الثاني الموتوسيكل يبقى une moto. طيب الشكل الثالث دي حقيبة السفر، ونخلي بالنا في فرق بين un sac, un valise, des bagages. هنا une valise حقيبة سفر. طيب بعد ذلك بنلاقي عندنا une tente اللي هي الخيمة، وبعد كده un parasol، وبعد كده un vélo. طيب بعد كده في الكومبريناسيون أي قطعة الفهم هنقرأ القطعة وهي عبارة عن حوار بين جمال وجان. جمال à l'occasion des vacances où peut on aller بمناسبة الأجازة الصيفية أين يمكن أن نذهب. Vous avez des projets، أأنتم عندكم مشروعات. Jean si on allait à Alexandrie إذا إحنا ذهبنا إلى الإسكندرية، لا هناك on peut nager يمكننا أن نسبح et faire du bateau ونمارس رياضة المركب في الماء. جمال moi j'ai une autre idée، أنا عندي فكرة أخرى. On peut aller chez mon grand-père، il a une maison à la campagne. يبقى جمال يقول إنه عنده فكرة أخرى، أنه يمكننا أن نذهب عند جدي، هو عنده بيت جميل في القرية. هاني moi j'ai envie، أنا أتمنى de faire du camping، أن نقوم بعمل معسكر dans le désert في الصحراء. c'est sympa، هذا رائع. جمال tous vos projets sont bons، كلكم عندكم مشروعات تكون جيدة. mais il faut choisir، لكن يجب أن تختار. Jean si on passait ces jours à la campagne chez le grand-père de جمال، إذا أمكننا أن نقضي هذه الأيام في القرية عند جدي جمال، ça coûte moins cher، هذا سيكون منخفض التكاليف. les amis que en pensez-vous، فيما تفكرون. جمال bonne idée، فكرة جيدة. on est tous d'accord، كلنا متفقون. on part comment، متى نرحل أو كيف سنرحل. هاني on peut prendre le train، يمكننا أن نركب القطار، l'autocar ou la voiture، أو الحافلة أو السيارة. les amis le train est plus rapide، القطار يكون أكثر سرعة. alors إذن rendez-vous، ميعادنا à la gare في محطة القطار vendredi prochain، الجمعة القادمة à 8h. هذا هو النص.